وإن تطع أعمالكم شيئا إن الله غفور رحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. قالت الأعراب أعرابين جتجا آمنا ربي رسول دقوم سنة جتجا. قل لم تؤمنوا قل جي يا أرقماخية لم تؤمنوا لم تؤمنوا دوبا إسن إيمان قلبي تيسن سن ولكن قولوا أسلمنا. لم تؤمنوا أنتم دوبا إسن أمن ولكن أمو كان جنو ملي قولوا جاجين أسلمنا بلا صداف إسلام الناس نجاء أجي ربين. ولما يدخل الإيمان في قلوبكم إيمان قلبي تيسن إنسان بلا صداف إسلام الناس نجاء جرى تقوت والرباديات دفنيتي إرقما ربي برا دوبا من أمن جان أباري دفه أقوس ربي نكنا جين جيشو. أما درا إيمان قلبي تيسن سن بلا صدا إسلام الناس جاء ملي أمن نجينا دا أجين جيشو. وإن تطيعوا الله قالت الأعراب دوبا أعرابين جتجا آمنا ربي رسول دقوم سن جتجا. قل جي يا أرقماخية لم تؤمنوا دوبا إسنين أمني إيمان جيتشو ربي رسول دقوم سودا ولكن أمو قولوا جاء أسلمنا بلا صداف إسلامنا جلب تمن جاء دجيني إجي ربين. ولما يدخل الإيمان في قلوبكم حالا إيمان قلبي تيسن إنسانين. وإن تطيعوا الله ورسوله ولما يدخل الإيمان في قلوبكم إن حالا قولوا را رفع حالا إيمان قلبي تيسن قلبي تيسني في الربن خيسن إيمان الرد ولنقطمنين دوبا بلا صداف جلب تم نجا ملي أمن نجينا جيني. وإن تطيعوا الله وإن تطيعوا الله يوني في قالي ربي غوتن ورسوله أما اللي قالي إرقما غوتن خيسا قبادان لا يلدكم إسنران الرسجين من أعمالكم شيئا ثواب دلقاتي سنرا واتقل لربي إسنران الرسجين. إن الله غفور رحيم. إن الله ربي غفور رحيم. أنما رارمي رامتنا ما قد جين جيشو. إنما المؤمنون الذين آمنوا بالله إنما المؤمنون دوبنا مربي أمن جيشون الذين آمنوا بالله مؤمن جيشون نما ربي تدغانا من جيشون هم الذين آمنوا بالله ورسوله أورم ربي رسول التأمنيا إيمانا صحيحا خالصا إيمانا صحيحا خالصة أورم ربي رسول التأمنيا قلبي ثاني تي في الربن ثاني وان جو خنا رول قطمي جيشو. ثم لم يرتابوا إيغنا قلبي ثاني شكين كان سينينيا وجاهدوا بأموالهم وأنفسهم وجاهدوا أما اللي خنجياد قديا هري ثاني باسني وأنفسهم في اللي باني في سبيل الله دين ربي القدور أفجتشان. أولئك هم الصادقون. أولئك دوب أرم خنجا أرموانا ما دبني بفبريد دم دبني كنا كخدا بفبريد دم دبني تنا كبويا هم الصادقون. أولئك هم الصادقون. أرم خنا خن أرمي أمن نجتشو خيسة اللي رقا دبتوته أرم خنجا. قل أتعلمون الله بدينكم. قل جي يا أرجما خيا أتعلمون الله سربت أديستني جين بدينكم دين كيسا كان الرجل تني عمل نجتشودان ربي أديستني جين. والله يعلم ما في السماوات وما في الأرض. والله يعلم حال ربي بيخون وان سمواني في دچوان كيسته حال ربي بيخوني وان سن رجرتني حال ربي بيخوني ربي تخنو امن نجتني اوديستني اوديسنا دا اجين. والله بكل شيء عليم. ربي واشوف بخارجا. يمنون عليك. يمنون عليك دوب إسان سرا لكاوة جا. أن أسلموا. أمني سساني خنكنا مواسي قد. قل لا تمنوا علي إسلامكم. جينا بالأسكال واليالي ميشات إنيا في المان كإنيا في دنيت أكورمي بروسي اللولي سين اللولي سلف نجن النبي ربيتين أقوس ربينا كان جين يمنون عليك أن أسلموا أي يودون إسلامهم منة عليك أمنتي أمنني أكنا مواسي قد سر لكاوة جين ربين. قل لا تمنوا علي إسلامكم. قل جي يا أرجماخية لا تمنوا علي إسلامكم إسلامنا تيسنرت لكاوة نادا أجين. بل الله يمن عليكم. هنو ربينو بليوا أكسيمتي الله ربي يمن عليكم إسنر لكاوة جين. أن هداكم للإيمان. إيمانا في سنكجيل شوخنا. إن كنتم صادقين. أكنا جتون يمن عليكم هدايته إياكم إسن كجيل شوخنا هنو ربي إسنر لكاوة يخام بهدايته إياكم قونا إن كنتم صادقين يو أمن جتشو خيسا كدوغا دبتن تاتن. إن الله يعلم غيب السماوات والأرض. ربي واسمواني في دجوان كيسا اتفاقاتني بخجا. والله بصير بما تعملون. ربي وانس اندليدن خيسا سيكا قبا بخط بخا بصير بما تعملون وانس اندليدن شفار كادا أجا. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. سورة سورة قاف جامتي. سورة قاف جامتي. إسين قوتمتو مكيادا. سورة مكبو تجيشو. آية أفرتمي في شني. كلمة 357. حرفي 1494. سورة قاف جامتي وني آممتيف حرفي قافي نيقل موسيتي في سورة والمرسلات تي بوتي. معنى نسيلا قاف مراد إساوان اتفاد رب ما بيخادا يخان أمو سورة قاف جامتيدا. والقرآن المجيد. والقرآن المجيد قرآن قد فما تنكخد. بل عجبوا أن جاءهم. جواب نكسما رافع لتبعثن يا أرمدونين كانوا جتن نما خاتني دا. بل عجبوا أن جاءهم. بل عجبوا صورمي كافرا خني أجائبني أن جاءهم إسان الدفوخن أجائبني منذر منهم. صداچسان إسان الراتي نمنمان إسان الراتي إرقان إسان الراتي خنا دا أباسا بيخن دفي ربي صداد إسان انجتشو خنا جائبني إجا. فقال الكافرون. كافر توانجان هذا شيء عجيب. هذا نمنمان الراتي دفي ربي صداد انجتشو توانا جائبا جانيا. أإذا متنا. أئذا متنا صوغودا دوني. وكنا ترابا. بيتاني. ذلك رجع بعيد. أئذا متنا صوغودا دوني بيتاني خاناي. أئذا متنا وكنا ترابا. وقودوني بيتاني قبري خانا جايا. ذلك دوبو قودوني بيتاني قبري داخون كوني. رجع بعيد. ديبئي فقوتا تجانيا. قد علمنا ما تنقص الأرض. آدانا مرة جيتو تكاو مجاين سرا تكاو أركمين سرا ديبئي فقوتا تجانيا. قد علمنا ما تنقص الأرض منهم. أئذا متنا تناتو لما استفهاما وخنا. همزة تناتو وان الرهف الرت سينا داخلتنا لا معزوف جنان وان سابودا رنو كجيلچا وقوس مالتا أنو باسو ونرجو إذا متنا وسرنا ترابا جيتو. سوغو سني خانا وقودا تاني وقودا دوني بيه تاني خانا. ذلك وقودا بيه تاني دوني بيه تاني خونسن رجل بيد بي فقوتا تجني. آداء المنمار أكنا مثل أبي خرة تكاو مجاورة ديبي فقوتا تجني لا. قد علمنا دقاري بين جربين ما تنقص الأرض منهم. قد علمنا دقا بين جا ما تنقص الأرض منهم. وان قام ساني ربي نياتولارا أبلو هنكنا نياتي أبلو هنكنا نياتي بين جرا ربين إسان كاسو دردبونيسي وان ساني راقام ساني ربي نياتوني بين جرب لالا. قد علمنا دقا بين جا وان قام ساني رادكي نيات. وعندنا كتاب حفيظ. وعندنا حالا نبرتي كتاب حفيظ. كتابني مقاساني ايغو مسقبني حالا نبرجروني بينجا يوخان اسماء لباخابنا. وعندنا نبرتي كتاب حفيظ كتابة تيفما تهجرادا ججيرا مرة خن مكان نما هندي عددني نما هندي خيسا كتابة مجيشو. بل كذبوا بالحق. بل كذبوا بالحق. أما اللي قرآن نخجيب سيسنجا لما جاءهم وقود إسانة في قرآني فهم في أمر مريج. فهم إسان في أمر مريج. أمري ولله كمتو تاتي خيس جرنجا أمري سصوتو تاتي تبكتا كنتيني تقرار رئيسي فانتهين. وقتك قرآني شيري نبي محمديا. وقتك سيري نبي محمديا. وقتك همتي نبي محمديا. وقتك في بافتيا واتكرر سبچو دبنجچو إسان أمري ولله كمتو تاتي تإسان الرت خلو والدبدو تاتي تكسي خيس جرني يجا. أفلم ينظروا. أفلم ينظروا صور مخول الله لني إلى السماء كما سمي الله لني فوقهم كيف بنيناها. ألفتي لما استفهام توبيخ تيزي داخلة على معزوف فاتن عاطفة على ذلك المعزوف والتقدير أغفلوا سيسان ندقتني فلم ينظروا إلا لني أقول دؤني خو خنك فرنكنا إلا لني إلى السماء فوقهم جتو كما سمي إسان قبا جرتو لالني كيف بنيناها. أكدت سميتنا دامن لالا أتباتك ملت وزيناها أما اللي إسي بريتشني وما لها من فروج. حال إسي بنتينين قاقاوني توك دودوان تك ايبين تك حال إسي بنتينين دوبا إسي كان بريتشني تنا لالني نمني سميتنا كانت دابي utubaa tokkoon maletti ta guyyaa tokkon dhoyin. Akkamiin nama ajjeesee kaasuu dadhabaadha bar Rabbiin. والأرض مددناها. والأرض دچii madadnaahaa isiin bal'ifne jaa bishaanirraa. وألقينا فيها رواسي. وألقينا فيها isii keessanni dhaabne jaa gaarrawwan gurguddaa. وأنبتنا فيها. Ammallee isii keessanni magarsine jaa. من كل زوج بهيج. Kulli mayra gosa babbareedaa ta'erra lala. تبصرة. Tabsiratan haala nama waa garsiiftuu taateen jechuudha. Tabsirataniin garsiisinsaaf kunoo laala nu arkaa ani tokko shariikan qabu jechaa nama garsiisinsaaf jecha akkanatti dachii keessan magarsinee gaara keessan dhaabnee waa hunda dalayne eja. Tabsiratan minnaa ta'liiman minnaa barsiisinsa nurraa ta'eef takkaa'oo garsiisinsa nurraa ta'eef jecha akkana dalaynedha. وذكرى. Ammallee yaadachisiinsa nurraa ta'eef. لكل عبد منيب. Kulli gabricha gama Rabbii deebi'aa ta'e. ونزل. Kulli gabricha gama Rabbii deebi'aa ta'eetiif gorsa nurraa ta'eef yaadachisiinsa nurraa ta'eef akkana dalaynedha. ونزلنا من السماء. Duuba duumessarraa ni buufne jaa. ماء مباركا. Bishaan barakaa heddummaa taate faayidaa heddummaa taate roobaa ni buufne jaa. فأنبتنا به. Bishaan sun inni magarsine jaa. جنات وحب الحصيد. Jannaatiin hin oorawwan hedduu وحب الحصيد ammallee firii haamamtuu taate takka balgiidhaa takka qamadii garbuu tana ni magarsine jaa. والنخل. والنخل timirallee ni magarsine jaa. Jannaatii irraa xafnee. باسقات لها طلع. Baasiqaatiin dhadheertuu tan taate jaa. Lahaa isiidhaaf xaluun nadiid daraaraa wal kokkoraa ta'e kan taate jechuu. رزقا للعباد. Rizqan lilibaad gabrootan razaqiinsaaf jecha akkas dalayne jaa. وأحيينا به. Rizqaniin faambatna haazii lashiyaa waan amma dubbanne kana ni magarsine lirizqiim gabrootan razaquudhaaf jecha kana magarsine jaa. وأحيينا به. Yookaan ammoo rizqaniin kun mansuubi fi'ilii gatamteen razaqnaahum rizqaa duuba isaan razaqiinsanii razaqinneedha gabrootan kana kanarraa walawwal oolaa isaan razaqiinsaaf jecha waan amma dubbanne kana hunda magarsineedha gabrootan razaqiinsaaf jecha. وأحيينا به. Bishaan kanaan ni jiraachifne jaa. بلدة ميتا. Dachii goggoyduu. كذلك الخروج. كذلك الخروج duuba qabrii ba'iinsi namaatis kun akkanumaa akkuma dachii goggoyduu irraa meera bareedaa baafne kanatti qabriidhaan ilmaan namaa baasuu teenya jaa guyyaa boru Rabbiin. Kadhalikaan waa'een jala keenya. Kadhalika kun akkanuma jaba'iinsi namaatis qabriidha. كذبت قولهم قوم نوح. Orma kanaan duratti ormi Nuhis kijibsiise jedhanuu. وأصحاب الرس. Asaabu rasiinis ergaa isaanii kijibsiisan jaa. وثمود. Asaabu rasiin kun asaabaa eelaa jeniin. Rasiin eela. Isaan kun qoomii Shu'aybiitillee jedhan ammallee haftu Samuudirra haftallee jedhan khilaafaa keessa jira. وثمود. Samuudis ergaa isaanii Saalii kijibsiifte jaa. وعاد. Aadilleen kijibsiifte jaa. وفرعون. Fir'aawnalleen. وإخوان لوط. Obboleeyyan Luuxilleen Luu kijibsiisan jaa. وأصحاب الأيكة. وأصحاب الأيكة. Obboleeyyan Luux wanni jedhuuf soddoowwan Luux jechumaanaan soddaa isaaniiti. Isaanirraa fuudhe. Namni namarraa fuudhe tokko obboleessuma jaama laala. Amma namni obboleettii ta'e qabu obboleessuma kee jaamaadha. Wanni Rabbiin asin nuu kennu. Obboleeyyan Luut jee Rabbiin maal ta'u gusummaanaan soddoowwan Luut jechuudha. وأصحاب الأيكة. Yookaan ammoo obboleessuma isaaniiti yoo jennees numa ta'a. Lishtiraakiin fi nasab laa fi diin shanyummaani tokko amantiinii miti. Waasaabu leeykati ormi eekaa bakka jaan galuus qawmii Shu'aybiiti bosona jechuu kijibsiisan jaa. وقوم تبع. Qawmiin Tubba'iis Tubbool Yamaanii kajaan warra da'awaati inni kijibsiisan jaa. كل كذب الرسل. Kullun jarrummaan amma dubbanne kun cufti ergoowwan kiyya kijibsiisan jaa. فحق وعيد. Duuba azaabni kiyya isaanirra sabate jaa. أفعينا بالخلق الأول. Afaayyinaa sanuti ni dadhabne jaa. Anil khalqil awwali uuminsa duraarraa uuminsa duraa kan isaan uumne sunirraa ni dadhabne hin dadhabneedha. بل هم في لبس. Baliin waan dadhabne hum isaan fi labsin dhamaasuu keessa jiran jaa. من خلق جديد. Uumamiinsa haaree ta'e kaganaa uumamanii qabrii kaan sunirraa dhamaasuu keessa jiranii dhama'anii waan ji'an wallaalanii kara deeman wallaalanii namni du'een ka'u ji'an malee nuti waan dadhabne jaa. Rabbiin taraa duraa nama uumuun dadhabin akkamin nama kaasuu dadhabaadha. ولقد خلقنا الإنسان. أفاينا بالخلق الأول سنو dadhabsiise uuminsi isaanii kan duraa nu dadhabsiise hanga namni se'u takkatti uumama isaanii uuminsa isaanii kan lammaffaa irraa ni dadhabnaa nun dadhabsiifnedha. Baliin nun dadhabsiifnedha. Hum isaan fi labsin dhamaasuu keessa jiran uumamiinsa gartee haaree ganaa uumamanii kaan sunirraa dhamaasuu keessa jiranidha. ولقد خلقنا الإنسان. Wallahi khalaqadhe dhugaa ilma namaa uumne jaa. ونعلم ما توسوس به نفسه. Ni beeyna jaa waan lubbuun isaa isa waswaastu waan lubbuun isaa isatti hasaastu waan inni qalbii isaatiin yaadu ni beeyna jaa. ونحن أقرب إليه من حبل الوريد. Haala iti isa dhiyoo taaneeni hidda dhamaa isaarra beeyna jaa. إذ يتلقى المتلقيان. Iziin zarfiidha mee ummata keeti himi ogguudha maleeykaan lameen Rabbiin nama godhe katabdu. عن اليمين وعن الشمال قعيد. Haala mirga namaatii bitaa namaarra teeysun mee ogguu sun ummata keetiif himi. ما يلفظ من قول. Duuba ilmi namaa jecha tokkollee waan dubbatu jaa. إلا لديه رقيب عتيد. Yoo jecha sun bira maleeykaan eeguu kurfeeysu jiraate malee lala. Raqiibun atiidiin maquma nama tokkooti. Isaan lachuu raqiibun atiidii. Maleeykaan eegee kurfeeysu yoo jiraate maleedha. Izii yookaan na'alamuu sunitti rarraafna. Ogguun beeynu sun ogguu maleeykaan lameen katabduudha. Haala maleeykaan lameen Rabbiin nama godhe sun ogguu katabduudha. Haala mirga namaatiif bitaa namaarra ta'aniin jechuudha. ما يلفظ من قول ilmi namaa jecha tokkollee waan dubbatu إلا لديه qawli deeffanna yoo jecha sun bira jiraate malee رقيب maleeykaan eeguu fi عتيد niin korfeeysu jechuudha. وجاءت سكرة الموت. Yoo izii kana amma ما يلفظ kanaaf aamila ما يلفظ kana yoo goones numa taabeeka. إذ يتلقى المتلقيان ogguudha kataban maleeykoonni Rabbiin lameen nama godhe sun ogguudha kataban haala mirgaa bitaa isaarra ta'aniin ما يلفظ waan dubbatu ilmi namaa jecha tokko waan dubbatu yoo jecha sun bira maleeykaan eeguu korfeeysi jiraate malee maleeykaan eegee korfeeysi yoo jiraate maleedha. وجاءت سكرة الموت بالحق. وجاءت سكرة الموت duuba sakaraanni du'aa dhufte jaha kaan. ذلك ما كنت منه تحيد. أكنا جتين مليكان ذلك دوتتن ما كنت منه تحيد وأنا تخراديس تتات جنين. ونفخ في الصور. ونفخ في الصور قري خيست أفوفين قدمجا. ذلك يوم الوعيد. دوبا قيان قري نفوفم تخن قيا باللم لربي إنما باللم قوتمو. وجاءت كل نفس كل اللب دا قيا خنا خيست نفتجا معها سائق وشهيد. حال إسي وجين ملائكان إسي أوفوفي إسير الرقابة وجرون نفتجا. لقد كنت في غفلة. دوب ربنا كنجان تقاو ملائكان جتين رقاتي المنما دقو خيست جنين. من هذا قيا خنرا فكشفنا عنك سر أوفن جنين غطاءك حجابك خوا أركوس الأوركسون حقوقي تيسون سر أوفن جنين. فبصرك اليوم حديد. إجتي أرك أرى جنين للا والله تجوهن مغرتي. وقال قرينه دوبا صاحبني المنما نجا خمليكا ربنا الدنيا تتقول قد لقى ساخة بصن. هذا ما لدي عتيد. هذا خنو خطاب نخن ما لدي عتيد. هذا عتيد ما لدي خن خرفي فما وان نبي التهتجا أن كتب خنو في ديجان ربين ألقيا في جهنم. أقو خنا ربين جرى لمن ملائكة وفخنان جهنم الدرباجان. كل كفار عنيد. كل خافرة حق ربي ديداته. مناع للخير. مناع للخير غارير نما دوركاته. معتد مريب. وسناباته مريبني تكچما ربي شكاته دربادا أجان. الذي جعل مع الله إلها آخر. الذي إنسنو جعل مع الله ربي وجه ربي بروخان قده بدل ما كل سنرى بدلا. فألقياه في العذاب الشديد. عذاب جباخي سدر باجان. فألقياهم كنت رانو جي مالي بتدي بيونون جنو تكرارا تأكيدا في دربا عذاب جباخي سجان. قال قرينه فاتي وني دوبا فالقيا رفتيف للإشارة بيسيسو بجان دربين سخوني لصفة المذكورة صفة ما دبا تمتيچو صفة ما دبا تمتي بيچو بيسيسو في فاتي لردفته. قال قرينو دوبا صاحب لي ساني جخ شيطان أماس ربنا ما أضغيته. يا ربي هو أوان جل في نجا ولا تبر شيطان أن نجلس يقول نجو شيطان ندوبا يا ربي هو أوان جل في نجا. ولكن كان في ضلال بعيد. أمو كان جن ملي اسما جلنا فقو حقر فقو راته جلنا حقر فقوته حقر فقوته خيست ملي أوان جل في نجا. قال لا تختصموا لدي. أقو خنا دوب ربي خن جواب سؤال مقدري نبي الأول لنا جان. وقد قدمت إليكم بالوعيد. حالا ندقاق مخيسا إسن صداچي سودان عذاب خير را إرقا إسن إرقى كتاب خو بريدا إسن بوسي دم خيسا دبرسين أرى نبي الأول لنا أجان. ما يبدل القول لدي. جتش خو نبيلت تنججير مجان جتش نبيلت مرتين تو نبيلت تنججير متجان. وما أنا بظلام للعبيد. أنا ماس قبري چتكو عميل أنتاني جان بدين ننقبنين بدين ننقبني سرخاي همتو ندلقي إرى إرسي أنا قبري چتكو اللي وعميلو تنافون برول اللولين هذا. يوم نقول أجرب الله.